بارادری ایک پرانے زمانے نی ہے، او باولی ہے، تساں او باولی دسی جاسی۔ اس کی اندر اس نا تساں ویو کرواساں۔ اندر اندھیرا تے تھیا، لیکن اساں کوشش کرساں کہ تساں اچھے طریقے نال دسی جائے۔ اچھنے آں تے روڈ جانے ایک رستے پوائنٹ ہے ایسا، بلکہ دربار سا۔ اساں کلی دربار تھی بعد اگے اساں ایک پہنچے نے بارادری۔ بارادری ایک پرانے زمانے نی، تساں او باولی دسی جاسی۔ اس کی اندر اس نا تساں ویو کرواساں۔ اندر اندھیرا تے تھیا، لیکن اساں کوشش کرساں کہ تساں اچھے طریقے نال دسی جائے۔ تاں اچھو تساں کی دسنے آں اندر نی صورتحال۔ اس نی تعمیر جیڑی ہے او پتھر نال کیتی نی۔ اے مغلیہ فن تعمیر نی عکاسی کرنی ہے، والے پتھر تکی سکنے تس۔ اس نی اتنی ایک زبردست طریقے نال انہاں ایڈجسٹمنٹ کیتی نی کہ انسان ایک واری تکنا دکھنا رہی جانا۔ اے تکی سکنے ہو تس سامنے۔ اے وی دسنے آں کہ اے اندر نی صورتحال کیہ ہے۔ اندروں ویو کروانے آں تساں اس نے۔ اے تکی سکنے ہو سامنے تساں۔ بالکل ایک پرانے دور نے جڑا سا نا، او اس کی بنایا نا انہیں۔ کتنے سو سال پرانی ہوئی سکنی ہے؟ یارو، اس نا ہن اصلی اساں وی اتنا پتہ نہیں کیونکہ تاریخ تاں اتھے لکھی نہیں ہے، لیکن لگنا کہ بہت پرانی ہے، لگنا کہ کئی سو سال پرانی جڑی ہے نا، او اے باولی بنتی نہیں۔ اور حالے تیکر جڑی ہے او بالکل قائم و دائم ہی۔ ماشاءاللہ پانی وی اس اندر موجود ہے، گلاس وی لگا نا، اے تکی سکنے ہو تس۔ او تھلے ماشاءاللہ موٹراں وی ایک دو لگیاں نیاں، پائپ لگا نا، پانی اچھنا بالکل سیدھا۔ تے اے ایک سنگل لگی نی، کیمرہ مین تساں ادھر موڑیا ایک منٹ۔ اے ایک سنگل لگی، اس سنگل نے نال انہیں کیا کیتا نا کہ تالا وی لگا نا، لیکن تالا اس ویلے لایا نا کہ انہیں بنی دا موٹر وچ پائی نی۔ اس نی جڑی چھت آ نا بالکل بوسیدہ ہویا نا۔ اتھوں اے ظاہر ہونا کہ بہت پرانی، کئی سو سال، صدیاں پرانی جڑی ہے اے باولی ہے، لیکن حالے تیکر بالکل اپنی حالت وچ موجود ہی۔ اے تکی سکنے ہو تس سامنے، اے مغلیہ دور نے جڑے پتھر ہن نا، او لگے نے اتھے۔ اجا کل نے مستریاں نے واسطے نہیں اس طرح نی باولی بنانا۔ اے پتھر تکی سکنے ہو تس کہ اج کل اے اس دور وچ انہیں ہتھاں نال لائے ہوئے سن، کیاں کہ اس دور وچ مشینری تاں تھئی نہیں سی، لیکن اج کل نے دور وچ مشینری وی جڑی تھئی نا، او وی اس طرح نے پتھر نہیں لائی سکدی۔ کیمرہ مین سخی کے ساتھ بھائی فتو، او نہیں، معاف کرے جی، بھلی آیا۔ کیمرہ مین واشی بھائی کے ساتھ میں امریز تبسم۔ اللہ حافظ۔